مان ته ڪونه گهرايو آ، موڪلڻ واري بيت الله کي مون ڏي موڪليو آ. جي ڳالهه سمجهه ۾ ڪونه آئي، مان به آيس مڪي پر منهنجي لاء ڪونه آيو، بيت الله تنهنجي استقبال تي ڪيئن آيو؟ چي تون ڇا جي لاء آئين؟ چي گهران نڪتو هوس ته وڃان بيت الله شريف جي زيارت ڪيان، طواف ڪيان، چي بس اها ئي ڳالهه آ نه، تون آئين بيت الله جي لاء، مان بيت الله جي لاء نه آيس، جنهن جو گهر آ مان ان جي لاء هتي مڪي ۾ آئي هيس. پوء مان جنهن جي لاء آئي هيس ان پنهنجي گهر کي منهنجي استقبال لاء موڪليو. باقي تون آئين بيت الله جي زيارت جي لاء. هي نيت جو فرق آ، ارادي جو فرق آ. منهنجو ارادو هو ته بيت الله جو جيڪو مالڪ آ مان ان جي لاء ٿي وڃان، تنهنجي ڪري ان منهنجي لاء پنهنجي گهر کي استقبال لاء موڪليو. باقي تون آئين بيت الله جي لاء، مالڪ جي لاء ڪونه آئين. هن جنت ۾ اهو مثال مان ان جي ڪري ڏنو ته ارادي جي توهان کي ارادي جي خبر پئجي وڃي ته هن جيڪي خدا جا عاشق آهن اهي اٿي بيهندا الله کي عرض ڪندا مولا اسان دنيا ۾ جيڪو ڪم عمل ڪيو هو جنت حاصل ڪرڻ جي لاء نه اسان جيڪو به ڪم ڪيو هو اهو تنهنجي رضا جي لاء ڪيو هو. هلندي ذهن تي ٻي ڳالهه اچي وئي ڀلا اها به ٻڌندا هلو. محبوب سبحانيء جي جسم تي مک ڪا نه ويهندي هئي چئو سبحان الله سيدنا غوث اعظم کي عرض ڪيو قبلا اوهان جي جسم تي مک نه ٿي ويهي ڇو ڇو پيران پير دستگير فرمايو ته مک ويهندي آ سڻڀ تي مک ويهندي آ گند تي مون وٽ دنيا جو گند به ڪونهي مون وٽ آخرت جو سڻڀ به ڪونهي عمل نه ڪو دنيا جي لاء ڪندو آ ڇو ته ماڻهو ڪي ورد وظيفا پڙهندا آهن ته دنيا اچي، مال اچي، ڪي وري ڪندا آهن ته آخرت ۾ جنت ملي ته مون وٽ جنت جو سڻڀ به ڪونهي معنيٰ جنت لاء عمل ڪونه ڪندو آهيان، مون وٽ دنيا جو گند به ڪونهي جو دنيا کي به ڪونه چاهيندو آهيان، عمل جيڪو به ڪندو آهيان الله جي رضا جي لاء ڪندو آهيان، مان پنهنجي مولا جي لاء عمل ڪندو آهيان. مک ويهندي آ گند تي، دنيا جو گند مون وٽ ڪونهي. مک ويهندي آ سڻڀ تي، آخرت واري سڻڀ جي به مون کي لالچ طمع ڪانهي ڪا. عمل ڪندو آن الله جي لاء، تنهنجي ڪري مک مان عبدالقادر جيلانيء جي مک جسم تي ويهندي ئي ڪانهي. ته عاشق الله کي عرض ڪندا، مولا جنت جا ٿورئي اسان عمل ڪيا ها، اسان عمل ڪيا ها تنهنجي ذات جي لاء. اسان کي مزو تڏهن ايندو جڏهن پنهنجو ديدار ڪرايو. چئو سبحان الله. وري آواز سان سبحان الله چئو ته اهو جنت ۾ ايمان وارن سان الله جو واعدو آ اتي جنت ۾ انهن کي ديدار ٿيندو. حضور فرمايو آ ته الله جو ديدار ائين ٿيندو جيئن چوڏهينء جو چنڊ وچ آسمان تي ايندو آ ۽ پوري دنيا ان جو نظارو ڪري سگهندي آ، رش به ڪونه ٿيندي آ، گوڙ ڪونه ٿيندو آ، گهمسان ڪونه ٿيندو آ، آسانيء سان سڀئي چوڏهينء جي چنڊ جو نظارو ڪري سگهندا آهن. جنت ۾ الله جو ديدار ائين ٿيندو، حضور مثال ڏئي سمجهايو، ڇو ته ماڻهو انسان مثال سان ئي سمجهي سگهي ٿو نه، حضور فرمايو جيئن چوڏهينء جو چنڊ وچ آسمان تي ايندو آ، پوري دنيا ان جو نظارو ڪندي آ، خدا جو ديدار به ائين ٿيندو، مؤمن خدا جو ديدار ڪندا. مومن ڪندا جنت ۾ مديني واري هن دنيا ۾ ڪيو چئو سبحان الله ۽ ان رات حضور اهو سفر پئي فرمايو جيڪو عاشق بيان ڪيو.